اهو ڳالهه ته ٻڌ. مان توسان گڏ ويٺو هان، هي موبائل ۾ ميسيج ڪيڏي ٿي ڪرين؟ دوست سان ٿي ڳالهايان. دوست سان؟ مون کان وڌيڪ به ٻيو ڪو تنهنجو دوست آهي ڇا ڀلا؟ دوست ڇوڪري ڇوڪري ڏس ڏس پڙهه. ها نالو ته ڇوڪري جو آهي پر تان زور آهيو ڇوڪرن جا نالا به ڇوڪرين جي نالي سان سيو ڪري ڇڏيندي ڇا چئي؟ مان توکي اهڙي ٿي لڳان؟ نه تون ته نٿي لڳين پر اهي ماڻهو ڪن ٿا نه ڪن ٿا. ڇڏ ڀلا انهي موضوع کي. ناراض ٿي وئين ڇا؟ ناراض نه ٿيبو آهي ٿورن ٿورن ڳالهين ۾. ڳالهه اصل ۾ اها آهي ڪم جي ته هاڻي ڪا اهڙي تدبير ٻڌاء ته جيئن تون ۽ مان هڪ ٿي وڃون. مطلب ته شادي ڪيون. ها. پهريان ته تو ۾ ڪا هڪڙي ڪا اهڙي ڀلي ڪا خوبي ڪونهي. ها؟ جنهن تي ماڻهو ڳالهه ڪري. ڪا خوبي ڪونهي. نه. ۽ ٻي ڳالهه ته مون کي شوق هيو ته مان ڪنهن وڏي فنڪار سان شادي ڪيان، وڏو سريلو هجي، جنهن جو آواز ائين صفا شمن ميرالي جهڙو هجي، ممتاز مولائيء جهڙو هجي، منظور سخيراڻي جهڙو هجي، معنيٰ اهڙا هجن نه اهڙا فنڪار هجن معنيٰ جيئن سر هجي معنيٰ پيار ۾ ڪڏهن گانو ٻڌائي ته دل چوي. مطلب ته منهنجي قسمت جو ستارو ٻڏل ئي ٻڏل آهي، معنيٰ مان آسرو ئي نه ڪيان. مان شمن ميرالي ڪيئن ٿو ٿي سگهان؟ ممتاز گانو ڳائي ٿورو ته. گانو مون کي اهڙو آواز آ تون هتي پوء ويهندي ٿوري اڏري ويندي آسمان ۾. ٿورو وري به تان پنهنجي سر مان ٿورو. صبر ڪر ٿورو، جيڪڏهن اڄ تو اها شرط رکي آ ته مان ڀلا ڪوشش ڪندس ته وڃي ڪٿان راڳ سکي اچان. سکي آ پر اهڙو سر سکجانء جي ڪنهن جو به نه هجي، ائين صفا انهن کي فيل ڪجانء، شمن کي، مولائي ٻولائي کي، سڀن کي فيل. ها. اهي سڀ معنيٰ فيل ٿي وڃن. فيل ٿي وڃن تنهنجي اڳيان تون معنيٰ وڏي ڳالهه هجي. آء اهڙيون شرطون مان وڃان ڪاڏي. شادي ڪرڻي اٿئي نه ڪرڻي اٿئي؟ شادي ته توسان ئي ڪرڻي آهي نه. ها ته پوء وڃ. جڏهن کان توکي ڏٺو آهي ته مان کي خدا ڄاڻي ٿو ننڊ ئي رات جو نٿي اچي. سٺي ڪنهن استاد کان سک. سکي آ سکي آ. معنيٰ راڳ کان پوء. ها پوء شادي ٿيندي نه ته شادي نه ٿيندي نه سوچجانء شادي جي باري ۾. اهو غلط نه ڳالهاء. ٻيو ڪو ڳولي وٺان. ٻيو ڪو ڪيئن؟ مان ٻروچڪي علائقي جو ماڻهو آهيان بندوق کڻي ۽ منڍي ڌار ڪري ڇڏيانس. پوء فنڪاري سک نه. اهو ڪم ڏکيو آهي نه. سکڻ لاء ڇا ڏکيو آهي؟ مان ٿوري غلام حسين عمراڻي آهيان جو منهنجون واڇون ٺهيل آهن. سکي آ سکي آ سکي آ. خوش ڪيان ٿو. تڪڙ نه ڪجانء متان ٻئي کي تاڙي وجهين. نه نه مان هلي انتظار ڪيان ٿي. هتي هر ٻيو ماڻهو هتي هر ٻيو ماڻهو ڳائڻو ٿي هاڻي داد محمد بلوچ به ڳائڻو ٿي ويو آهي. نه ٻه ڏينهن مان. صلاح جعفري به ڳائڻ شروع ڪيو آهي. فياض لاشاري ته پراڻو ڳائڻو آهي. وڃان ڪري راڳ. آ مولا مون کي ڳائڻو ڪر. آ مولا. اڙي رمو خير ته آهي؟ چرين وانگر واڇان ڦري ويو ٿي پاسي لکي ٿو ڳالهائيندو وڃي ها. ودا خير وري ڪٿو آ؟ ڇو؟ خير نه آهي. هو جيڪا آهي نه منهنجي محبوبا جنهن سان منهنجي جلدي شادي ٿيڻ واري هئي. ها. ابا ان اڄ ايڏو ته سخت شرط رکيو آ جيڪو مون کان پورو ئي ڄڻ نه ٿي سگهندو. وري ڪهڙو؟ ته شادي توسان تڏهن ڪندس جڏهن تون ممتاز مولائي، شمن ميرالي ۽ منظور سخيراڻي کان به وڏو ڳائڻو ٿي ايندين. هاڻي تون سمجهي سگهين ٿو ته مان بي سرو ماڻهو، مون کي ڪهڙي خبر، مان سڄو سڄي عمر هلايون قلفيون، هاڻي مان وري ڳائڻو ٿيندم. اهو ته ڏاڍو ڏکيو شرط آ. عمر گذري ويندئي، راڳ نه سکي سگهندين. پر چوي ته تنهنجي لاء هڪڙو آئيڊيو آهي مان وٽ. ڪهڙو آئيڊيو آ؟ ڪهڙو آئيڊيو آ؟ ٻڌاء ته سهي ڪهڙو آئيڊيو آ؟ تون فنڪار ٿي سگهين ٿو. مان؟ ها. فنڪار ٿي سگهان ٿو؟ ها. ها ڪيئن؟ اهو ائين. ها. هاڻي ڪو مان وٽ پڙهيل پاڻي ته ڪونهي جيڪو مان پياريندم تون فنڪار ٿي ويندين. نه اهو آئيڊيو ائين آ سئنيما جي فلم ڏٺي اٿئي سئنيما جي فلم؟ ها سئنيما جي فلم ڏٺي آ. وحيد مراد، نديم، شبنم، محمد علي، زيبا اهي گانو چوندا آهن. چوندا آهن. چوندا آهن نه؟ ها چوندا آهن. خبر اٿئي پاڻ ڪونه چوندا آهن فنڪار جا پٽ ٿا رهين. نه پاڻ نه چوندا آهن. نه پويون فنڪار احمد رشدي، مهدي حسن، ٻڌي ناهيد اختر اهي ڳائيندا آهن، هو چپ چوريندا آهن. سمجهي؟ معنيٰ lip sync. Lip sync, lip sync. اهو ڪم ٿي سگهي ٿو. ڪيئن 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 ٿي سگهي ٿو مون کي اهو سمجهاء نه مسئلي جو حل ٻڌاء. اهو مان پويان چوري لڪي ڳائيندم. ها. تون چپ چوريندين. ڪم تنهنجو ٿي ويندو پر شرط مال. شرط مال، مال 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 گهڻو؟ تون يار لوهان رمون توتان ڪهڙا ليکا ڇڙو 15,000. 15,000؟ نه ڀاء نه، 15,000 منهنجي پيء به نه ڏٺا. 15,000 مان سڄي سال ۾ نٿو ڏسان، وري 15,000 مان ڪاڏو آڻيان؟ مان غريب آهيان ائين نه. اڙي 1000 گهٽ ڏجانء خير آ. نه نه ايترا مون وٽ نه ٿي. او ڀاء منهنجي حال تي رحم ڪر، خدا کي مڃ، مان اڳي ئي ڦاٿل آهيان، مجبور آهيان، شرطون رکجي ويون آهن، ايترا پئسا نه گهر ڏس. بابا ٻيو 1000 به نه ڏجانء. مان وٽ ٽوٽل 3000 ٿيندي يار، ڳالهه ٿي سڌي، اهي جيڪي مون وٽ آهن مان اهي ڏيندومانء پوء. 3000 ته تون به هليو آ پاڻ. نه بابا اسان پوء. ابو ناهي اتو ناهي. هاڻي هيئن ٿا ڪيون، نه تنهنجا 3000 نه منهنجا 13,000. ها. ٻڌي 8000 ٿا ڪيون 8. اڙي آهن ئي ڪونه ته ڪاڏو آڻيان 8000 مان 8000 بس 5 ڏيندومانء. ڊن؟ ها ڊن. پڪو؟ پڪو. مون کي تون وٺي هل. اهڙو ٿو راڳ ڳايان جو مائي اصل چٻڙي نه پوي ته پوء چئجانء ها. پر تنهنجي اڳي به مون کي گهڻا ڌڪ لڳل ٿي نه ته مون کي ڇڏي مائي توکي چنبڙي پوي مان هزارن ۾ اچي وڃان. هاڻي هڪڙو ڪم ڪجانء. ها. جهڙي مهل تون راڳ شروع ڪرين گانو. ها. ڪندين ڇا؟ 1 2 3 مان شروع ٿي ويندم. تون لڪي بيهندين. مان هوڏي هليو ويندم پر پوء تنهنجي پارت هجئي. دل جا پئسا ته ڏيندين. ها واعدو آ خدا جو قسم آ. او اها ڏسي ته ويٺي آ. ها هلي هل تون هن وڻ جي پويان. ڇا حال آ سردار ڇا حال آ ائين بس لڳي پئي آ موبائل ۾. تو جيڪو شرط رکيو هو نه ها اهو مان پورو ڪري آيو آهيان. الا. ها اي سڀ ڳائڻا منهنجي اڳيان وڃي پاڻي ڀريندا اهي ڪو مسئلو آ هاڻي ڳائڻ. ٻڌاء گانو ٻڌاء ڪو سٺو پيار محبت وارو هجي ائين صفا وي آء پي گانو. ڪهڙو ڪهڙو پيار محبت ٻڌاء نه شمن جو ٻڌاء منظور جو ٻڌاء. ڏک جو نه هجي معنيٰ خوشي جو. ها خوشي جو هجي. خوشي جو هجي. ها ڳايان؟ ها ها ڳائي. اجازت آ نه؟ ها ڳائي. ڳايان نه؟ ها. ڳايان ٿو. هي ڇا ٿو ڪرين؟ نڙي کي سيٽ ٿو ڪيان. ٺيڪ آ. ها ٻڌاء. رياض ڪبو آ نه ڳائڻ کان. ٻڌاء. رياض ٿو ڪيان. گلبهار نٿو ڪيان رياض ٿو. ها ٻڌاء. آواز ڪڍ مون آ. هيڊ ٿو سيٽ ڪيان. ٽيپ ۾ هيڊ هوندو آ نه جيئن ائين منهنجي نڙي ۾ به هيڊ آ اهو سيٽ ٿو ڪيان. ڳايان ٿو ڇو ناراض ڇو ٿي ٿئين؟ خوشي جو گيت خوشي جو. ٻڌاء ٻڌاء. 1 2 3. الله ڄاڻي مون سان هن جي لڳي دل وال چليو ٿو ڪري لڳي دل وال چليو ٿو ڪري لڳي دل وال چليو ٿو ڪري. ڪيئن لڳو؟ ڇا آهي؟ اهڙو خوبصورت گيت توکي ٻڌايو اٿم چري. سهڪي پيو تون ته معشوق شھر کان وڌيڪ بي سرو آهين. معشوق شھر ڇا اسان سان پڙهيو. مان پاڻ وڏو ڳائڻو آهيان، صفا منهنجو ساهه پيو وڃي هاڻي. حڪم ڪر ٻيو ڇا ٻڌايان؟ ٻيو ڪو ٻڌاء، هي ته الائي ڇا ٻڌايئي. ٻيو؟ ٻيو ٿو ٻڌايان. سٺو ٻڌاء سٺو. سٺو. ممتاز مولائي ٻڌاء. ممتاز مولائي ها اچي ويو. 1 2 3. جو جو ماتي لسي پنهنجي گهاتي مکڻ جي چاڻي امڙ سياڻي اجهو سج نڪتو ڪپڙا پسايو ها ڪپڙا پسايو ها ڪپڙا پسايو. اهو ڪڏهن ممتاز مولائي گانو ڳايو آ؟ هاڻي نئين البم ۾ اچيس ٿو، نئين ۾ ايندو نئين ۾. توکي ٻڌايائين ته هاڻي اچي ٿو پيو. دوست آ منهنجو. مان بحريا ٽائون جي بنگلي مان هن جي مان نڪرندو ئي ناهيان، ٺهرايو ئي منهنجي ڪري اٿئي. هي جڏهن مان سمهندي هيم منهنجي ماء مونکي ٻڌائيندي جو جو ماٽي هي ڇا هي ڪهڙو گانو آ؟ ممتاز مولائي به ته ابو آ نه، اهو به ته جيئن سمجهه ته اهي شوقينن جو ابو آ جيڪي هن کي ٻڌندا آهن چري بهترين گيت مان چوان ٿي ڪو شادي شاديء جو گانو جنهن ۾ جانو سائين عشق محبت پيار ائين هجي. اهو ئي ٿو ٻڌايان اچي ٿو ها ها 1 2 3. جيوي ها جيوي جيوي پاڪستان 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 جيوي پاڪستان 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 جيوي جيوي پاڪستان. چپ پاڪستان هي ڪاڏهون 14 آگسٽ تي ٿوري ويٺا آهيون پاڻ. 14 آگسٽ جو ڏينهن ٿوري آ. تون نٿي سمجهين ملڪ جي مٿان سختي اچي وئي آ افغانستان سان جنگ ٿي هلي چري هن مهل پنهنجو جيڪي ملي نغما آهن اهي اسان کي ضرور ڳائڻ کپن مان ته ڪاٿي ويٺا ڪهڙي رومانٽڪ موڊ ۾ آهيون ڇا آهي ڪهڙو. اڙي پوء چري انهي کان وڌيڪ ڪو رومانس آهي ڇا پنهنجي ملڪ سان وطن سان محبت ڪجي چري سڀ کان پهريون ته اول ملڪ جي محبت آ نه توکي ڪهڙا رومانٽڪ. لڳي ٿو ته توکي شادي ڪونه ڪرڻي آ مان وڃان پئي. ڪرڻي آ ڪرڻي آ تڪڙ نه ڪر بس هاڻي هاڻي جهڙو چئو ته ٻڌايان مسئلو ناهي. گانو ماڻهو ڪو چڱو ٻڌائي، ڪو حسن جي تعريف ڪري، جيئن ممتاز ملائي ڪندو آ پنهنجي عاشق جي تعريف، شمن ڪندو آ. عاشق جي نه جاني، محبوب جي تعريف. ها، محبوب جي، عاشق پنهنجي محبوب جي تعريف. ها، ٻڌائي. ائين معنيٰ تنهنجي تعريف ڪيان. ها. اڙي پوء جاني. منهنجي حسن تي، منهنجي منهن تي منهنجي تعريف. هاڻي ڇا تنهنجي تعريف ڪيان. ون. اهو ڇو ٿو ڪرين هر هر؟ اهو انهي ڪري ٿو ڪيان ته پاڻ کي تيار ٿو ڪيان نه. جوش جي ساڳي سٺو توکي گيت ٻڌايان. 1 2 3. هن ڪلام لاء خاص فرمائش آ منهنجي محبوب ڏائڻ جي آ ته ڪلام حاضر آهي. تون منهنجي ماء آن، تون منهنجي ڀيڻ آن، تون منهنجي ڏاڏي آن، اڙي لولي ڏيندو ڪير او منهنجي مٺڙي اما، لولي ڏيندو ڪير او مٺڙي اما، لولي ڏيندو ڪير او منهنجي مٺڙي اما. گانو ڪرڻو ٿو هلي، تون ته چپ آ. تون منهنجي ماء آن، تون منهنجي ڀيڻ آن، تون منهنجي ماء. توکي ڪير وٺي آيو هتي؟ اٿ ڀلي. اهو پئسا ڏئي وٺي آيو آهيان. هي گانا تون پيو ڳائين نه؟ ها. گهڻا پئسا ورتا اٿسي؟ 5000. هيڏي ڏي 5000. اوڌر تي قرآن اوڌر تي. مان اوڌر ناهي ڪندي، پئسا ڏي هيڏي، منهنجو وقت ضايع ڪيو اٿئي. واعدو ڪيائين ته مان اوڌر ڪر وٺي تڏهن مان ڳايان ٿي الا. توکي ڪنهن چيو اوڌر ڪر، ڪنهن چيو اوڌر ڪر، ڪنهن چيو اوڌر ڪر، تنهنجي چڪر ۾ منهنجي شادي ٿي وڃي سچ ۾. ايو ڙي مان.